பலூஜ்ராஜ் துரோத்ராபாதே அஞ்சுக்கும் மாஷமா சார் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் லஷ்கர் பாகிஸ்தான் ஆர்மி பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் இதாரா சா இன்சானி அக்லாக்கி கதரா சா இஸ்ஸத்து கேரத்தே கதிரா சே கஸ்டே ஜெவஹரே எக் லஷ்கரி பச்சா கே பலூச்சிஸ்தான் தூக்கா அமர் டைமா கே பலூச் தெஹ்ரீக் விந்தா துத்த பலூச் மாத்து குஹாரா செஸ்தனக் பலூச் ராஜி தெஹ்ரீக் ஆயா பலூச் ஜோத்காரா நிசூர் தரின் கே காத்திர ஆயா ஹமீ 15 साल तक मैं बलूच जाल बोल ना चेस्ट कने बेगन दे ई वडा बलूच राज निजूर तररी तो आउती जो होदा याला तंते वाले बलूचा मुदा मेकअप पाकिस्तान है ई कहते हम ये सोच बुता गलत साबित को तक मा या क्रांति के वती हक्का नहीं करेगा दर कब तक मैं पोस्टा चाक न जने आई वास्ते मार हर वड़े कुर्बानी दे की जरूरत बेकअप इतनी मती بلے بلوچ زال بول چوکان چسکنا کہ یک مزنے انسانی کرائسس جی یک مزنے انسانی المی آئی کے آپ ہیومن رائٹس سے ہیومن ہم انسان کے استا آنے حقان پادما لیے دائرہ کارے تو کا کہتے ہیں گو ہم چونکہ معاشی مسائل پدیں کہ پاکستانی میڈیا مدام پاکستانی پندلاں وہ ہواریں پاکستانی ظلم حضورہ کیا بلوچستان تو کا چیر دنتی ہوں بلوچا وطا میڈیا نیستے ہیں ای انو کی میں جدیدی دورہ کے ماں گندے ہیں سوشل میڈیا کے دنیا ہے ہر قوم اور مخلوق حتیٰ کہ آزادین راج ہیں کہ ہنی کر میڈیا آستے ہنی کر سہولت آستے ہیں بلے آ سوشل میڈیا حق کے آستے ہیں کارمرز کننتے ہیں وہ تھی گپا یا جاگے سے دومی جاگہ حسر کرنے کے واسطہ میں انہوں کو کہ بلوچ راج سوشل میڈیا ہا کارمرز کرنے گا نہیں بلوچ راج سوشل میڈیا کارمرز کرنے گا ہے بلے پا وہ تھی بزرگی راج وہ تھی ظلم سارا گتے کی ظلم حضورہ کیا نہیں کیسا ہا دنیا سر کرنے کے واسطہ نہ بلکہ وہ تھی ماتو گوہاران نزاد یا کے واسطہ یا وہ تھی جندے براتانی خلاف آئیے استعمال کرنے گا ہیں ماں ہاں چیئے امید ندار ہم پرچک کے یہ ایک دانستے عملی کیا کرنے گا ہاں تھی بلے منی دزبندی کو بلوچ راجی ہمیں مخلص نہیں پسکانے کہ آیا واقعی بلوچے درد دستے ہیں واقعی کسی بلوچے ماتو گوہار ہوتی ماتو گوہار سرپت بنتے ہیں اما یا گمین دست بنتی ہیں کہ آئے چھوڑے ہیں پروپیگنڈا منفی آوڑے پندلان تو کا مکہ پن تو ہوتی راہا بھی مکہ نانتی مرچی میں ماتو گوہار چسکنک بھو گا ہاں ٹورچر سے لان تو کا برک بھو گا مرچی جاؤ گا گچ کا مشکیا میں ریسنٹ واقعی کی بیت گا اور مارا لاتی سنجید ہیں کہ اس نے ریپ پر ریپورٹس ہم آئے گا ہیں کہ آ بلوچ ماتو گوہارا نہیں ہوں آو دا جنسی تشدد ہم ہوا گا ہیں اور میں سوسائٹی میں چھاگے داراں گا نہیں کہ آئی اوڑین چیزانا برداشت کو تو بکنتی یا دیما اور تو بکنتی ہیں وہ اس نے مخلوقی چیزانا گیشتر چھیر دیا گا ہم بلے سیاسی ورکر کے اسنا یا بلوچ تحریک اگوں واقف مردم اسنا آج فرپدند کے یما آرمی کے آئیں بنگل دیش یا بنگلیاں نکوم اچھی کتا بلوچ ماں تو گوہار آنا چونچا بنگلیاں شتر چار تو کننتے ہیں آواتی کے آئیں ٹارچر سے لن تو کا برنتے ہیں جیلا برنتے ہیں فوجی ہوتی کیمپانا برنتے ہیں گوڑا میں شو میں ذمہ داری ہمیں بھی کہ ماں سوشل میڈیا ہا گیشتے رہا ہمیں بڑی پیٹیشن آن سائن کنگا یا سائن کنائن گا باہر گزوری ہوں ہمیں پیج کے سے بلوچ وومنز نام سر جوڑ بیت گا اما پیجانی اما ہیشٹے گانی اما کیمپین آن دیما برگا وہ تی درائیں انرجی ہمی دیں امی مسئلہ کے استے ہیں شیئے اما گیشا چھے گیشا ہائلیٹ بکنی پرچا کہ ای لہتنی ٹیسٹ کیسا کے پاکستان کا نگایا گا ای رندی ما ہاموش بیت دیں انچو چارے تو انرجی وہ تی کے استے ہیں وہد ای کار واسطہ نکو تو صرف گوڑا کے استے ہیں دیم طرح پاکستان آئی آرمی گیشتر کے استے ہیں چاری کے من ہرچی کنگا ہاں یہ چوڑے آوازی چیست کنگا نائم بلوچ راج آئی کارا گیشتر دیما بارتے مرچی کے استے ہیں دیکھے بلوچے لوگیں باندھا میں لوگ ہم بھی تو کنتے ہیں میں نے دوارا